تو برادران جانم چه خیلی خوب هستید اینجا که الله برکتون تیه. برادر عزیز، همین بچه که در اول افیر دیده ایستاده، یعنی در روی اکران، همین برادر جنگ رفتگی بدرک است. یعنی که مراجعتمون با بچه‌ای که در جنگن سر اونو یوتیوب اینستاگرام استفاده میبره. همین برادر را دیده اگر در کدام بتالیونی باشه نامعلوم، ولی ما نمیدونیم، بگه به صاحباش زنگ بزنه، چون صاحباش سراغ و درکش کرده سودیان. اگر که مرده باشه برادرها حرکت کنی، درکش بیاوی رویش کنی. الله خیرتون تیه برادرانی خان. چه حال داری؟ سرایی داونا در افیر نشته چخچق نکرده بودیم. شروینر چی گپ خبر در یوتیوب؟ چند وقت در یوتیوب هم نیستیم، باور کن. میخوا ویدیو که نداشتیم گذاشته بودیم، شو افیر خیلی وای صحبت نکرده بودیم. الله برکتون تیه. از من در تلگرام سیلکه افیر میفرستم، یک کدمید اگر بخوایی. ماشاءالله، رحمت خدا. کارتون خوبان تینجی؟ نمرم رو کنم. نمرم 926 848 88 08. چی گفه بابا جون ایتا ترکی کجایی؟ دایی روشنی و فقط جنگ جنجال و رزبار و تهمت ای میگه. السلام علیکم الیف. علیکم السلام، خدا خیرت. اگر کی خطا نکنم این الیف کی نیستی؟ نون تفرامش کردم. همین ایفی رو در کمک میکردی. همه خلقتیم شگر سازم تا اینجا. لایک رو بزنی این نرو. همین روشنی ها فقط رزبار و تهمت ای و یا ای تکر و شیشه دمی ترکی در اومدم تا همین چی نشوه پرابلم هم بیرون خلاص نشه نمیبرم. الله برکتون تیه. اکا نمره دادیم در آوز نزنی اوخی اینه بعد میگن نمره نمیتی. من آریان. اوه آریان، الله برکت خواری عزیز. این نرود باشی بلکه چق چقی خوب کنیم شیرونه. اکا جون یه باری دیگه بگو نمره تا. 926 بهترین انسانی مولدت خداوند از شما اکران بار بزنین لای شایقه صحبت کنین. ای زیق شدیم سگرو یوت کدیمی ما که آموخته شدیم شیرونه. سلام باش. سلام. این نمره 93 از ماست، فقط بعد افیر زنگ زنه شیرونه. بابا جون به پیش ما چو کدی خوابی خودی نه خواب چی دور مدیم قطعی دوستو یک صحبتی دوستانه کنیم. گفتیم بچه ها من حافظ نیستم. حافظی یعنی که درستش که کنسرت موسیقی روششقا دوست نمیدارم. بعضی سرودو خیلی معقول من موسیقی خودش در اسلام خیلی حرام است. اما مثلا روز پنجم بای کیای بابا جون حساب در تورمایی بسیار آدم ها میخوام من در تورما باشم نخته چون میروم پیش جای من. روز هفتم بای است 5 بیت میزنه. روز پنجم هفتم یک کنسرتی فراموش کردم اون شب همونجا است. همونجا من برآمد دارم. نمیدونم چه خیلی من برآمد میکنم. یعنی ایسای شرکت همونجا سپانسور شدن باید من گاو زنم در مسئله مویسر چخیله است راستای دروغه این وقتا همونجا من برآمد دارم میکروفون قطعی تغییر شیطان برای همین نمیره.
аслан 228. алло ҳидоят кунад. хуб, бачаҳо ҳамҷо қариб 60 нафаре дар якин тук тук бизанед. Немтелигаки не инта бизанед. Лайк шавад. О, анаку баромад дорем, намедонам чӣ хел баромад менем ба микрофон дар мобайни мардум. майдача зан рафта баромад кардан гир наметарсед. охо майдача бизанед ауҷа гапҳоро гум мекунӣ. Уҷа бояд грамотный гап занӣ. хактаб. хеле бобоҷон ҳамаи рекламаи Питер хиҷама садовоя чӣ шуд? Акай Неъматулло, ассалому алайкум. Ма сёмка кардам, монтаж кардам, мондагишум бародарҷон, бояд бигузоримаш. Тамом, бобо шӯхӣ мекунем. Ба дил нагирӣ, не хамат инҷа. Астағфируллоҳ кун асли. Аслан, бале. ҳиҷомаро монтаж кардам бародар ки Аллоҳ як бор задакта ҳаромхӯр ба даст ба илм надорӣ. Ҳаром чӣ бас мекунӣ чӣ кунтаҷиқ. Шӯҳрат нигоҳ кун. Ман агар ҳамин мусалмон ҳастем шумо ё не? Мегӯм ки не удалӣ чӣ нако элиф монш иста. Ҳамин мегӯм Аллоҳ лаънат кина дизди ҳаромхӯр мошенника. Агар ман бошам Аллоҳ лаънатам кунад. Агар ки не дар болои тӯҳматгаро ай иқа дигар ягон сухани хуб гуфтан мешавад ё намешавад шерои нар? баъзеш намефаҳмам. Ҳамон одамое ки тӯҳмат карданд дар ютуб шапидану тапидан худшон дар гиҷоҳанд як бор фикр кунед. Гиҷоҳ шиданд. фаҳмида шудед? Ма ина ҳаракат дорем бародаро. Шаҳри Санкт-Петербург, Казан, Ростов-на-Дону, Екатеринбург, Москва ҳамин мӯи сар часпонда гаштем. Бобоҷон прическа зур. Иншоаллоҳ 3 моҳ баъд дигар прическа зури баъд мешавад широи нар. 3 моҳи дигар. 3 моҳи дигар прическа чунон шавад, чунон шавад. Ой ой. Ассалому алайкум. Иҷа гапои бобоҷон. Чӣ гапе бобоҷон? Ассалому алайкум. Иҷа бародаро ҳамин чақ-чақ кардем қад широи нар. Гапоям хеле муназза ҳастем. Чанд сум ғалати прическа? Бародаро 140 то 70 то 140 дирисараш. Бачаҳои кал ҳастед ба дили пир бемӯҳ часпонед. Ман ба худо то худам набиромад, ман рекламашу накардам ина. То худам набиромад. Салому алайкум ва раҳматуллоҳ. Чанд сумаи мӯи сар? Вобастаи ҳамин кали сар ина рақамҳо дар рӯи экран дага. Бачаҳо Москва даём кадмет бихоҳед биёй пеш суҳбат кунем. Чиш мега консултатсияш бепулай. Ҳеҷ каса гӯш накунед ба худо. Акай бобоҷон шеър навис. Саломат бошед. Салому алайкум бобоҷон. Алайкум салом ва раҳмати худо. Акай бобоҷон гарини шидаи мӯи сар. Не оли 3 моҳ баъди дигар гарин мешавад. 3 моҳ баъд широи нар. Оли 3 моҳи дигар ҳам хел меистад. Раҳмат саломат бош. Замзам умра акай Ҳасан. Салому алайкум бобоҷон. Бародар номерои акай зиёратчиро профессор менависед? Нигоҳ кар далер. Дар ҳамин ютуб будро профессор зиёратчо бинавис.
ҳамуҷа видеоҳои ман мебурад, номераш ба +7 495 ҳамин хеле сар мешавад. ҳамуҷае ки аз ёд чун намедонам. Салом, лимона хӯрдӣ дубора мӯи сар мерезад. Не, як бор часпон 70 140,000 ё ки полностью чанд боре мечаспони 140,000 риш мечаспонам. Бале. Чанд хашид ака лечениш кунита? 8 моҳ шуд. Ман дар ин байн охир туро шудем ош, дар ин байн бародаро ҳаҷ рафтем, туро шудем ош. Ой, як кресло доштагим. Вообще неудобное кресло. Ҳозир бо медонӣ кадми мӯи сар бичаспон, ҳозир мошин мемонанд ё ки Дубай путёвка метиҳанд, ё ки ҳаҷ метиҳанд, ҳозир ба ҳамин наздикӣ ҳамин хеле сар мешавад. ранги заводской баланд мешавад. Бале, полностью метроши, мебурояд. Ҳамин дарахта ба решааш мечаспонанд, мефаҳмӣ? акун пир шидӣ чӣ дар кор мӯи сар? Инсоният ҳеҷ гоҳ пир намешавад, яъне ки дил ҷавон аст. дил ба даст орӣ ки ҳаҷи акбар аст, аз ҳазорон каъба як дил беҳтар аст. дар ҷаҳон бедӯст будан мушкил аст, бӯи мӯи ҷулён ояд ҳамин. Боже. бачаҳо дар рӯи экран бор бизанед, лайк шавад. Якумда чанд сум доданд дар кор? Агар ки мисол мегӯем 140,000 бисанд, ҳозир кадмои да 140, да 120, 100, да 180,000 караи суди шу, ҳамун сума папала мекунӣ бародаро, нимша месупорӣ аввал, бо да дим этап ними дигаша. Ҳамаша якбора намесупорӣ широи нар. мӯи сара тарошӣ бо мебурояд? Бале, бо мебуроям. Чанд бор метарошам? Охи ман одами публичным, дар ҳамин публика калам гап зан, нокалам гап зан, мурдани нести. Ҳама мемира, аммо вайс дасти Парвардигор аст. Ман бомбарам ҷоите кушод мешавад. Сағирадо. Бобоҷон, брат, Дина Краснодонский 24 с омадум, наёфтам да. Дина ҳамуҷа шав, ҳамуҷа будем шеринар. Агар нашавад пула возврат. Бале, иҷа пула возврат мекунад. Яъне ки шумо договор заключат мекунед, договор қатъе. Ака бобоҷон сар дар мекунад, зарар надорад. Не бародар, зарар надорад. Полный кал буд сартон ака. Бале, ҳамин ютуби мана аз аввал тамошо кунед шерои нар. Ман як сар полный кал буд, хулоса гапи зиёдӣ назанам. ака бобоҷон, падарам аз дунё гузашт, аммо ман рафта натонистам. Инна лиллаҳ ва инна илайҳи роҷиун. Худо раҳмату мағфиратиш кунад. хай чикор мекунӣ? Насиб дидор набудай. Дар ҳаққаш хайр кун. хайр ине ки баъзе ҳамин масҷидо ё ки чойхонаҳои худму ҳамин шикамсеро чӣ мегӯянд, шикамдамои ҳастану зиндагишо хуба ҳамора гова бикушӣ, хайр кунӣ. сағира хонаҳо ҳастанд. Қуръон тақсим кун, яъне хайри ҷория кун, дар ҳаққи ҳама бибахш. ҳаҷ рафтӣ, ҳаҷи умра кун ва дар ҳаққи падарат бибахш. Ассалому алайкум соди тинҷи, алҳамдулиллаҳ. Ассалому алайкум бобоҷон. Алайкум салом. Алайкум салом. Салому алайкум ака бобоҷон. Алайкум салом широи нар. фаҳмиди, яъне ин мешавад ба ҳаққи падару модара меравад. Аслан бояд инсона падару модара дар зиндагиш ба қадриш бирасӣ ва хизматиш кунӣ. баъди мирдан хоҳ биёӣ, хоҳ наёӣ. Ак ман намедонам шароити зиндагии шумо Аллоҳ нигаҳ бидорад. Просто барои баъзе бачаҳое ҳастанд нигаҳ намекунанд. Масҷид накун мегӯянд, пули масҷид канӣ. Қурбоналӣ, пули масҷид дар масҷид. Брат, дира ка намоз бихон, ай гапи зиёдтира. Ҳозир як одам ҳаҷ роӣ кардан метавонӣ ҳамин моҳи январда? Бале, ҳар моҳ мо дорем. Худованд раҳмат мағфиратш кунад.Омин. ҳар моҳ мо роӣ кардем широи нар ҳаҷи умра.
بچه‌ها همینجا 70 نفره. اقلا همین قدر حرمت عزت کنید در روی اکرام بزنید لایک. من علیکوش مسلم کار نمیکنم. روز آدم بیسو میشم. همین کل تاجیک جدای الله خودش میدونه موی صبر اومده کوکا. بله بله. کل تاجیک در جنگ برادر عزیز دعا کنید در حقش. این شیطان بابا جان بیا مرا به پول روی کن هاش. ای آخه کیرم میکنش یا همون شرکت میکنم مونه چوکارت هیچ همه خوب است. شانسون حج عمره 15 روزش $1200 و $1400 یعنی که 100 یا 120,000 15 روز که در این ویزا میدرو یا جای خو راه خورو همه همین سو چونش کن نه نه همین بد می نویسه گوشا اپا الیف تماما ننکو مون چون بیستن اینها روز از روزها میفهمن که گپاشون خطا است. شاید بعضش بخشیده نتونیم این خیل بخشش پرسن ببخشیم شو روز قیامت والله قسم بالله تعالی سه قسمی حانیسی است. روز قیامت سخت ایوب بخش پرسیدن دیگه میان او وقت بخشیده نمیشون مجبورن ثوابا شما نبته با هم خاطر او چهار نشونه که بیستن. سلام علیکم که بابا جان. اما کاری فروخت شون پران با قرآن او اکا براستی من با کاری فروخ هم کار ندارم با ایسنش هم کار ندارم با یگان زوچو کار ندارم در همین کار من تماما خوش نکنه همش برادری مسلمان است. اما یک مومنت است که الله میگه گناه یا برادر از ستر که تا روز قیامت من ستر کنم گناهاتو. ای الله میگه یگان کس ببینه من اگر آدم بکشم من دزدی کنم زنا کنم خدا نشونت یا وقتی که من میبیام مادرم من بجا میکنم ملیسا کوفتنی میرن کو میگن همین مقصد بچه ایت دزدی کرای کشته آدم کشی کرای سه راونو میدونه بچه گناهگاره بجاش میکنه تو به خاطر که دوست میداره. اما الله میگه که من آفرندگاری مادری شما هستم یعنی که مهری من نسبتی شما از مادرتون میلیون برها زیادتر است. الله بندش دوست میداره میگه کی چیکار کن برادر میگه کی بنده کی هیچگاه روی اکران نبرو برای چی میگه الله میگه ستر که ای بنده گناه یک بنده من روز قیامت من گناه شما را ستر میکنم نکنی گناه های مردم نبروری به خاطر خدا میگم به خاطر خدا میگم گناه های مردم نبروری والله قسم میگن که همین گریبان اخته نگه که اگر ما از سحری بخیزیم از همین نماز بامداد مسرکرگی تا خفتن ما فکر کنیم که کدام حالتاش ما پراپوسکاد میکنیم نماز باید نماز پراپوسکاد نکنیم. تربیه فرزند که باید به قرآن به تربیه حلال با مردمی بیگانه نمیرسیم خونه خودمو پر از گناه دیگران را کوفته شدیم. خونه خودمو پر از گناه قاری فراخ گناه فلانی کوفته شدیم. او تو بابایو چیکار داری که زندگی خطه بخواب دخترت بینماز فرزندت بینماز خودت بینماز زن در جوگا بینماز خطی خودت یا باش خودت نماز نمیخونی گناه قاری فروخ دیگر گفته شدیم. من پشتی هیچ کس نمیگم پروستو همین که میگم گناه نبروری الله میگه ستر که او آدمش که زلال دیده است از من از دیگر اونم مقامات ها هستن برای آن زیولین بنویسن بگیرن برن انا این میشوند خوب اما شرمنده کردن آبروی یک کس ریزوندن این خیلی کاری بد است. نکنی به خاطر خدا به همون خاطر روی الله میگم نکنی والله قسم نکنی ای مردم ای بنده های خدا گناه یک کس نبراره چون این سخنی من نیست سخنی حاجی میرزا نیست سخنی الله است که میگه که گناه بنده من نکن. روز قیامت روز محشر که 50,000 سال میرود روز محشر که 50,000 سال میرود در اون صحرای محشر که آفتاب چنان نزدیک میشه به طور سری بنده را یک قطره آب میکوبیم یک قطره آب میکوبیم فقط میکوبیم که ایکی ثواب بسیارتر بگیریم ایکی کنیم که گناهمون نابود کنیم. انا اون حالت میگه یا الله کاش به یگان بندت کار نمیگرفتم فقط در فکر عبادت میبودم در حلال کاری نکنی چی در کار ایش حرام خور و ایش حلال خورد ایش جزیر کرد تو گناه اختن یک فرزند اخت تربیه که پدر مادر اخت ببین پدر مادرش مرد گشنگیه گناه کیم کیا گفته است نکنی به خدا به خاطر خدا نکنی
ба хотири Аллоҳ набуроред гуноҳҳои мардума рӯи экран. Бандуҳо, мошенникикара агар ман ҳам як каса $10,000 додам, мошенникикар бигири ҳамая чикор кунӣ, биред дар мақомот заявленияш бинависӣ, ҷавобша бития. хоҳиш мекунам, касе гуноҳ карда пеши худову пеши чӣ мегӯянд қонуни дунё худаш ҷавоб метиҳад. Чӣ кор дорем мо блогерҳо ба гуноҳи як каси дигар? Накунед. ба худо баъзе шамо мебурорем рӯи экран, ай 101ча, ай пеш мегзарем акаҷон накӯ, акаҷон бас кӯ, акаҷон суми мардумо як ҷояш ҳамқ мегзаронад, чӣ душномое мекунад, маҷбур мешавам ба як рӯз ду рӯз дар рӯи экран ки бачаҳо аз ҳамин эҳтиёт бошед, тамом. ҳар рӯз темаро бироварда фалони ита кард, фалони ита кард. Раҷабалӣ чӣ нависад бахшиши зиёд дар ҳини гап задан. Акай бобоҷон ҳамин пеш ай ит қурбон ҳаҷ роӣ кардан падару модарро ба пули урусӣ чанд сум дар кор барои агар ки ҳаҷи фарзӣ бугӯ бародаро, ҳаҷи фарзӣ офитсиалнаш $500,000 мешавад, $5,000-6,000, $4,000. ҳаҷи умра бародаро $1,200, $1,400 бахирок бехирок. Ну 100-120,000 юрусӣ. Салому алейкум. ҳоҷи бучи сум камтарай хати хитам пеши бирем мӯи сар часпонӣ. Бародаро ҳозир мо дар метрои Беларус кием. Ин ҳамин ҳозир занг бизанед, рақамҳоро ин ҳамҷа элиф хоҳар нависед дар рӯи экран. Биёед дар ҳамин метрои Беларус ки ман дар ин ҳамин ҷарроҳигоҳам, яъне ки дар оператсиям, дар ҳамин ҷои мухчаспонии ман формаи духтурӣ хатием. ҳозир дар ку ин ҳамин бародаром дар ҳамин ҷамъ биёед, чикор кунем, ин ҳамҷа мӯи сарро то нарх наво кунем арзон. Ман дар ҷарроҳиам. Фишка намешнасад. Гам назан тамом. Ман дар ҷарроҳиам, бародари азиз. Не, врач ему, врач. Амонов сегодня, брат, спрашивает ребята по поводу вот этой гарантии, да? Если у нас волосы не будет, говорит, кто будет отвечать на это? Ну, в течение вот. Ну, вы отвечаете. Как отвечаете вопрос? Вы вернете деньги или заново операцию делать? Если волосы не растет, обычно все волосы растет 100%. Пожизненная гарантия, они пожизненно растут. Да. Вот эти затылочные волосы, они не упадают, они растут, где мы пересаживаем. А если не растет, мы снова пересаживаем волосы. Если не хотите, деньги возьмем обратно. Вопрос. Говорят, спрашивают, волос можно вот отсюда брать, отсюда брать, поставить, и подмышки брать. Это реально, нереально? Не берем. Потому что в целом волосы, эти не волосы. Они не растут, густота не дает. Они по одному, бороду также. Бороду по одному растет. А волосы по 2, по 3, по 4 растет. Если берем волосы, пересаживаем голову, они по одному растет, потом густота не будет. Вот спрашивает Бобожон, ты уже 3 раза сделал пересадку волос, да? Да. Вот вы мне на мою голову показываете, уже через сколько мне вот густота красивая будет, чтобы ребята услышали? У вас сколько месяцев? 3 месяца. 3 месяца, да. Волос сейчас уходит. Да. Еще месяц, 2 месяца полностью густота будет, брат. Через 3 месяца у нас густота хорошо будет, да? Вот до года густота идет. До года, да? Шунide бародар, ин доктор Амонов дар метро Белорусский. Рақамот дар экране 904 664 8570. Нет, это не Турция, это Москва, метро Белорусский. Братья, кто вот смотрит нас, давай на русском буду чуть-чуть говорить. Наш доктор очень опытный врач, большой, хороший. Даже меня он сделал третий этап. Меня, да, третий? Да. Третий этап сделал он. Мне пересадку. Вот здесь у меня еще не росли. Но приходите. Наша цена начинает от 70 до 140, не более. Ну, еще скидка есть. Сейчас идет очень хорошая акция. Плюс большой розыгрыш. Может быть, на днях мы поставим какой-нибудь хорошую машину до $1 миллиона. Или путевка на Умра Хадж. Или на Дубай. Ну, пока сейчас мы не определили, кто придет, пересадка волос делает. Его имя пишем.
номер телефона пишем, если попадает на это, иншалла, это откуда берем деньги, отправляем. От прибыла клиентов. Отправляем, один человека, два человека отправляем. За это, ребята, сейчас большой скидка есть, приходите. У нас клиника, сколько клиника? Город Екатеринбург есть, город Ростов-на-Дону, Казань, Санкт-Петербург, Москва, Дубай, Узбекистан. На все эти города, которые я озвучил, есть клиника Огузмед. Номера на экран, вот 904 604 85 70. Вы можете сейчас сохранить и пишите от имя Бободжона. Метро Белорусский, метро в Москве. Можете приходить смело, ребята. Хорошо. Сколько врачей, которые я поставил на Инстаграм, вы можете там посмотреть. Да, если у вас беспокоит обучение, приходите на консультацию. Бесплатная консультация. Да. Мы посмотрим донорскую зону. Если у вас позволяет донорскую зону, сделаем пересадку. Отлично густота будет. Вернемся в волосы, да? Да. Ребята, не переживайте, да. Просто вот, когда мне поставили волос, я сразу рекламу не сделал. Через 4-5 месяцев, когда мне появились, я верил, да, действительно, мне волос есть. Потом начинал рекламировать. Сейчас я здесь, доктор здесь. Можете смело приходить. Здесь я, иншаллах, консультация бесплатна. И, скажем, вот, когда вы приходите на операцию. Правильно, брат? Да, брат. Все. Вот, иншаллах, мы еще на эфире. Мы поговорим с ним, брат. У него операция. Все, ребята. Сейчас позже зайду. Ина бачаҳо азиз, ҳамин ҷамъчико кунам. Одами давлени дора, залал надора. Сейчас узнаю. Ҳозир мефаҳмам. Брат, можно еще один вопрос? Спрашивает человека давление, не вредно для его? Не вредно. Просто до операции гипотензивные. То есть анализы берет? Да. Померим давлению, Да. таблетки пьем гипотензивные. А из-за не влияет операцию. Какие люди нельзя сделать пересадка волос? Ну, какие типы? Ну, в принципе, всем можно пересадку, если донорство нормально. Да. А всем Во время операции они не мешают ничего, да? не. Слышали, да? Извини за беспокойство еще раз. Просто вопрос задают, я не знаю, что ответить. За это я тебе позвал. Бачо азиз шиниде? Одами давлени шинидени? Кадмин да. خب خیلی گپای بی‌معنی شما وقت هستم برادرو. خدا هدایت میکنه. خب برادرو عزیز. بعد اپراسیا چند بار دیگه اوکال میکنی. یکم بار اوکالش میوی برادر عزیز به پلازم میگن یا ما بعد از دست خون میگیرن دارو راست میکنن ده. بعد کارچ آبشی 5 بار. برادرو من در حاضر در همین متروی بلاروس کیم بیوی شیرینار. بیوی اینا میگه خودم قطعش صحبت میکنم با چخچق میکنم با ارزون تو کنه صغیرات تاجیکی خودتونم تاجیکی خودتونم بیوی برادرو کمک تون کنم. این شانسو همه وقت نمیغلطه. من خودم دکترم، من خودم فیلشرم اصلا. قطعی همیا الحمدلله 1 سالشی کار میکنم. بعد موی سرم برآمدم بعد کار در اومدم. یگانه تاجیکی قطعی همیا کار میکنم منم. دیگرو رکلام میکنم برادرو میروند تمام. Саламат боши, ака, салом. Спасибо, братьям, врачам, за ваш труд, за что помогаете больным. Благодарю. Ну вот, ребята, я говорю, чанд сом сар мешавад? Ай 70,000 то 140,000 вобаста ай сотиқи пали сар ширина. Муи сари ман 3 моҳ баъд дига барқарор мешавад ки дига ин кам-кам таъноҳош кам-кам метавонад, дига наметавонад. Полностью, иншаллоҳ. شیرینار به خدا همدیگر نقص بینی. دستگیری همدیگر باشه. به خدا به این بخیلی به هیچ جا نمیرسیم. بیکار گفتگی نیستن بزرگان ما که قبری بخیل تنگ است. سلام اکا، گارانتی داره؟ بله گارانتی داره. برای چی میگم گارانتی داره؟ اینجا میوید پاسپورت هم میتی داگور زکلوچید میکنی، یعنی که در داگور پادجیزنی گارانتی نوشتگی، پادجیزنی تا آخری حیاتا، تا وقت همین شرکت هست. برادر عزیز همین موی سرت ریخت میای میگوی سوم تا وزبرد میکنن با یکی میچسبونن. انشالله این همین بدون که همین ستوری سال همین جای کلی یک باغ است، همون نیهالکای نوا میگیرن در هم باغ میشونن.
چی میگن میسازن برای چی میسازن چی میشونی حالا با آوش میتی همون پلازما برای همون کاری که 5 ماه کولش میکنن سلام اکبر تی چی با جواب نمیتی اوسپه نکرس مولو جانو ایسر نوروز ایسر نویز السلام علیکم من رو موی سرما وقتای اخیر بسیار میریزد و ضعیف شدگی دکترها میپرسند میگن ریکامنداسیا فرهاد جان برادر جان راو پلازما کو این میناکسیدیل پیناکسیدیل من هم سورا میفروختم دروغم والله تو نمیگم بیا دما بک برای یگونجا پلازما کو تمام روسا کگوجون بهترین نیست کسلی کان داشت تا باشی میشود کسلی کان کدام استپینش است سیم استپینش که میبرن بعد دیگه زجیوات یعنی محکم نمیشه و یا نمیکنن بیا شما اول البته آنالیز گرفته میشه فهمیدی ریش میمونه ریش میچسبونن در حالت ریش نداشته باشی خوش میچسبونن در حالت یگان یارشته باشی یگان اودار خورده باشی همون شرما را راست میکنن البته خوش میچسبونن ریش میچسبونن ای فرغانه سلام بجورا علیکم سلام صحیح هنرستگی بخشش بله علیکم سلام و رحمت خدا شروع نگاه کنم جد 100 نفره به خاطر خدا در روی اکران بار بزنید تا لایک بسیار شد مردم بسیار بدون چک چک خوب کنیم خب клиника در کدام شهر دارن اکا نواسیبیر زور نه در نواسیبیرس ندارن نگاه که میگم رستov на Дону یکترینبورگ казан санкт петербург москва 5 جاده دارن چند سومای وابسته کلی سرتونه این همی رقمو در پایین نوشتگی اکو این همی 85 70 الیف نوشتگی شه همی خود تا ای تصورت نگی یک کس بگو از 4 طرف صورت بگیره در همی چشم پارتو در همی واتساپ شون پارتو айташ бинавис аз нӯи бобоҷонаш дода сразу вобаста ба кали сартон нарх мемона аз нӯи ман гап задӣ скидкату мекунӣ ширина салом алейкум аз чанд сум сар гуфтум алейкум сар 70 гуфтум тоқид ку оли тоқи як 3 моҳ баъд дига медозум салом алейкум ака дар чанд сум пересадка мекунам илтимос сум шабги вобаста ай кали сарай ҳасан бародар ҳасан навиштагӣ вобаста ай кали рақамо дар поёнан илтимос сурат бигиред дар ҳамин поён нависӣ در همین پایون نویسی در واتساپ شون خواهش میکنم در واتساپ شون نویسی شروع نر آدرس سنت پتربورگ بگو آدرس سنت پتربورگ улица Турку 13 корпус 1 улица Турку 13 корпус 1 یا همین رقمو زنگ بزنی میگم تو شروع نر در همین رقمو زنگ بزنی میگم تو скидка чанд сум ҳозир 20000 аз номи бобоҷон гап зани ҳозираш 20000 скидкату мешавӣ на акаи плазма залал надора не плазма залал надора плазма ҳама вақт фоида дора саломат бошӣ ҳама рӯз кор мекунам бале без выходной мулоҷононов наврӯз ака шумо чанд сум шид ай ман 140000 ай ман нагирифтам барои ман рекламашу карда будам ҳамун сол 1 сол пеш рӯзои наздик бародаро бо мошинам хеле мемонанд дар Москва доранд дар Москва метро белорусский Некрасовка дар ҳар ҷо доранд инамоз дар беларус кишидагиам ака наброяд чӣ ҷавоб метиҳӣ ака договор дорӣ сумтона 100% мегардон меброяд аввалаш парвардигонам намбре то охири умртона меброяд беташвиш ну иҷабо чӣ доранд гарантӣ доранд договор доранд ҳамин чӣ хеле договор дар як корхона мекунӣ ё салом варахматуллоҳ салом алейкум алейкум салом ва раҳматуллоҳ ҳама тиёра як бозӣ бигзаронем камкам хайрам кардан дар корай ассалому алейкум уфа да ҳамин не да уфа да касе да уфаи казан бе уфара маҳкам кардан барое ки договораш хати ҳамун ширкат туғри нагирифт ширкати пешакӣ мӯи сар
من ранги мӯи сари худат шидай бичаспонум мӯи сар ёни бичаспон бародаро бичаспони автоматӣ ҳам шумо бинем ман ё шидам ё нашидам. Тайёре бачаҳо як бозӣ бигзаронем Қуръон тақсим кунем. Ки тайёре бародар? Ки тайёре шерои нар? Тайёр бошӣ ҳамҷа як дар рӯи экран дубор бизанӣ лайк бичиқӣ ё ки плюс бинависӣ. Ки тайёре як бозича бигзаронем ози иншаллоҳ. Я 3-4 каса соҳиби Қуръону ҷойнамоз кунем. Хуб, тайёре ягон иншаллоҳ. Хуб бародари азиз, ҳозир бозӣ мегзаронем. Иншаллоҳ китоби Каломуллоҳа дидагӣ ҳастӣ? Каломуллоҳ ба пешакар. Каломуллоҳа дидагӣ ҳозир сар мекунем иншаллоҳ. Як 3-4 та Каломуллоҳ тақсим кунем, я 3-4 та ҷойнамоз. Гоҳ-гоҳ хайр кардан дар кор. Ҳар моҳ таки хайр кунем. Ба ҳар ҳила, ба ҳар баҳона. Хуб аст. Нигоҳ шерои нар. Сар мекунем ҳозир. Илтимос нигоҳ кунед, шитоби бо одамо бисёр дуранд. Мана нигоҳ дорӣ бародар, мара нигоҳ карда истоди, инам хозам телефони тамошом дорӣ, инам хе. Тамошом карда истоди, инам хе бобоҷон рафтаст. Дар рӯи ҳамин телефон ду бор бизанӣ то лайк шава. Одам бисёртар дура як бозӣ гузаронем. Тоҷик бояд бипарад. Не, тоҷик бояд намоз бихонад, тоҷик бояд хайр кунад, тоҷик бояд насиҳат кунад. Салому алайкум айкай бобоҷон. Бозӣ сумакия ё ки бепул? Бепул аз ҳисоби бобоҷон. Нету администратор нету? Не будет сегодня? Выходной? Воскресенье не будет, да? Пусть там все. Хуб. Бачаҳо дар рӯи экран бизанед. Охир сараш коз бародаро бисёртар шаванд? Ба ҷои бисёр кам. Дар чанд рӯз мемонанд мӯи сара? 5-6 соата мебурад тамом бародари азиз. 5-6 соата дар сараш мечаспонанаш. Салом биё. Ҳозир бо обратно мебуроем. Гиҷо мебуред? Салому алайкум додарҷон. Иҷа чӣ гап боша? Сабр кун ҳозир мефаҳмем бародари азиз. Ҷингалак чӣ кунем? Бародаро дар рӯи экран бизанед, ҳамҷа 100 лайк шава ки сар кунем, дар рӯи экран бизанед. Инам экранда бизанед, ҳамин ду бор бизанед, ҳозир мегӯм чӣ кор кардан дар кор. Ҳозир ман телефони вайро бигирам. ҳозир ман худам намехабам, бо ягон каси дигара мегӯм. Бачаҳо ҳамҷа 100 аз Русия чӣ хел ба Берлин равем, намедонам. ҳамҷа ки ай шаҳри Екатеринбург чанд сум ай мӯи сар часпонӣ? Ай 70 то 150,000, 140,000 бахшиш. Ассалому алайкум брат, нархш чанд рубл будай? Ҳамин бачаҳо мӯи сартон кал аст, иҷа ҳакш кал аст, иҷа ҳакш полностью рақамо дар поён навистагӣ, нами элиф навистагишай. Дар ватсап ҳамин скриншоте ки дар ватсапаш чӣ навистед? Сурат бигирӣ партоӣ. Вай он нархша сразу мегӯянд шери нар. Бигӯ ман фалон шаҳр даем. Абача бизанед лайка мардакшон. Намезананд, ин барои ина мемегӣ ки ба шумо акай бобоҷон як савол дар як бачка 3 тонн равған ду муш афтида чӣ бояд кард? Агар муш ғалтида боша ҳамун равған ақатиам муш парто биравад. Брат, ман если муш сара часпонам, чанд рӯз мумкин нест кор накардан? Як рӯз. Агар корот хеле шиштагӣ боша, ҳамун рӯз метавонӣ саҳарӣ бироӣ. Агар бернда боша, як рӯз бояд хона бошӣ. Бачаҳо ҳамҷа 300 нафаре 100 лайк занеда ман сар кунам, аз ҳисоби худам меҳнат намекунам. Бепул Қуръон, бепул ҷойнамоз то ҳозир битем. Мана якум бор шидам Қуръон тақсим кунем, ман мебинед ҷойнамоз тақсим кунам. Шерои нар. Ба лайки одам акаҷон биё бисёр гапҳои худ мегӯ. Худованд ҳама моро ҳидоят кунад. Ҳамуша муша бугӯ кати роған бигӣ биёр кун бизан. Эй худо хайртон тӣ. ҳазор рамат каломак. 3 тонн 3 кило не. 3 тонн боша нигоҳ кун. Агар ки шумо ин саволам як бор дода буданд. 3 тонн равған аст. Туғрӣ ҳам мушҳо бизананд зада баровар. Вай уже оли бигем ҳамун ҳаромиё ки зарараш распространение начидай ки ба у территорияи калон. Ассалом акаҷон, сози бахшиш бачаҳо язм. Худо хайр. Ҳамҷа. Мумкин аст нишон кардиш.
نه وقتی دیدی یعنی حرکت رئیسین که خودم هست زلال نرسیم خوبستش خیلی این رویسه چند است مکسیم با هوریش هست مونیم یعنی تبدیل خود چی داشته؟ خوب شده؟ این بچه ها رو میگم میبروید بیوید بار نمیکنم بسیاری خیلی مقصد که بیاین بگو که برادر من تلفن است نشتم میخوام تشنه شد بجو نه تشنه شد مقصد میگم که بیایه برادر بیایه بچسبونه تشویش نشه من به خدا توموی سری خودم نبرم من رکلام نکردم اکا خودم چسبوندم ای بچه‌ها بچسبونیم نچسبونیم گفتم من کدوم نمیدونم خودم در دلم باوری نبود ایستادم ای 4-5 ماه اوست بعد بر اومدن از سر کار بعد گفتم اکم زنی بریم من زفت گفتی که ولی هیچ تو نمیدونم خدام و گوش کردم برای کی اکا جون چی در کلی از گارانتی میتیم یا 120,000 می سپورا پگر قاوت میکنم میگم سپوردم هم قزالال هم چیم کردی دیگه برخورد کنم خاطر مهم برمد 5 ماه 6 ماه بعد گفتم بچه‌ها بری بازار من باور نداشتم برای من پول بود این شما میگه ایجاتون بود آخر دوال نیستی چند ساله کرد خود چند ساله 45 خدا خیر کرد نه اکا جون هم یفری خاطی بچه‌ها چق داری مالی اکا جون الله برکت خوب این بچه‌ها الحمدلله برادر یا پول نمی سرش شو گو اکنون نشون اومدی اکا آخری سوال من داکومنت ندارم چای کار چی جای کارم نقض با داکومنت میچسبون به اوی داکومنت در موی سرچسبون در کار نیست شرینر به هزار هسته یگان دارو ایلی ماز در موی سرم شکم برای 100% حاجی نه ایتری ماز ایتری دروغ نیست همه درخت میگیرن یعنی ایپش میگیرن در این بلوی سرت میچیننش تمام شرینر چوکادن جانوی ما سازیم تینجیم جانوی خودت خب بچه‌ها من از منت نمیکنم به خدا این در عوضی لایک نیست پروست از برای خدا میخوام از اینجا قرآن تقسیم کنم از برای خدا جای نماز برای پیش رمضان است تقسیم کنم شما همجا قدرت نداری 100 لایک مونه لایک خیلی مونه نم تلفن در دستانه امروز من وقت تلفن بی صورت تماشا داری کنم خیلی در رویم اکران ده بر بزن لایک میشود تو مردم بدرویان زیادتر و یگون کسی خوبش صاحبی چی شود توفه شود ان شاء الله یک سوال دارم کلا بای گوش میکنم سلام ملو برای ده اختن برای مادرم مزش نیست فورس 02 همین حجامه باباجان 88 مترو لبنان راوی همجا قاری هسته تاجیکستان راوی میکنن کرونا اگر که دستافکتون اکه سومش نمیتیم قرآن برادری عزیز هم کسی نام غلطه بعد بیایی چی کنی بگیری سلام علیکم براسوزی سلامتی خوبه از بچهای فرخار بچهای فرخار سلامت باشید شیرای نر سلام علیکم سلام و رحمت خدا برادر کیسم تو پاناتsia چی обозначайся я بسم الله الرحمن الرحيم أعوذ بالله من الشيطان اللعين الرجيم يا الحمد لله во-первых مسلمانин повторих брат по нация таджик горный таджик великий народ Таджикистан я оттуда родной رحمت زنده باشید من شما را در مکه دیدم بودی کل بودی میدونم در مکه کل بودی من که محدث نیم همین بسیار نماز میخوانم نکیم قرآن ندارم نکی آرزو دارم که قرآن داشته باشم دخترچم یاد تیم قرآن این همین وهابه متروی لوبلینو حجامه من برم همین جای حجامه هم درو بگو من وهابه هستم یعنی که از همونجا زنگ بزنم من خطای قرآن به خاطر دخترچت بپل میتیم السلام علیکم اکا کود همین мани духтаракам ғариб як қуръон ҳоз гуфтам охи тоҷик бояд бипара ҳарчи зудтар аз русия ака савол дар ҷавоб те ҳамза успеҳ накардам бахшиш чӣ навишта будӣ ҳамза чӣ навишта амин муллои пул чӣ пул масҷида хира вайра гӯш кардан ҷоизае хуб аллоҳ лаънат кина
Паренсбург бидум ҷонов Наврӯз. Наврӯз тааму ки несте Кӯйбеш Муллоҷонов. Салому алейкум ака ай уфа лайк задам. Боши Шервина. Ман 100 лайк талаб дорам. Шумо 100 лайк дода натунистед суди Шервина. ва арабӣ нависта ки аз Ирон салом. Алейкум салом аҳли Ирон. Ирон. Ман худам дар тарафи Карнем акаҷон фудсити мада наздикай. Дигар ҷоҳошро намедонам акаҷон. Ки рава гира. Ягон додарта равон ку. Кал. Ман тахман кал нестам аз худо битад. Привет Казан. Привет Казан. Тахман ҳамин ҳама чиз дига кал наги. Дурӯғ ҳастин. Салом акай бобоҷон ғармӣ. Алейкум салом ва раҳматуллоҳи ва баракатуҳ. Ман ғармӣ нестам. Ман тоҷикам. Тоҷикам. Аз Тоҷикистон зиндаям. Нависмада ман худам мебарам. Салом алейкум акай бобоҷон. Сари ман 70%ш мӯҳ надора. Чанд сум мешавад? Сурат гиреб партои Шеронияр сурат гиреб партои ман намедонам сари шумо чӣ хел аст. Сурат гиреб вобаста ба объёми сар аст. Калон аст, мазда аст. Паси сар то донорас кишбасӣ мекуна, намекуна. Лайки ҳама зана. Лайки мо ай 59 нахез дига. Навис ман мебарам. Хуб. Навис ман мебарам. Насим Питерск. Ака бобоҷон я зани тоҷик бите Шеринар. Зан наги. Ман зан безорам дига. Нагири зан нагири. Намешава ғамам метиям. Наврӯзҷон сози тенҷи саломати хубон. Юрӯз тоҷик ҳаст. Юрист пур ай бародаро. Якча реклама кардем да боло задем дига тоба кардем. Ирон. Чинестаги Ирон. Таҷикистон. Боши. Ирон, Тоҷикистон. Ҳусайн Вафа. Машааллоҳ ҳамзабон. Аллоҳ баракате. Акай бобоҷон. Лаббай Ҳамза. Амин фикалла бугу мара телефони никоҳ кунад. Гумаш гунам никоҳи телефония. Ҷа киям гунаҳгор набуд маъруфи бечора вай просто да эфир шитаги. Салому алейкум. Ҳоҷи номерои стоматология садовода барои тоҷико як бори дигар реклама ку. Номерои ҳаму дар корай. Хуб иншааллоҳ. Ами котельники даед аму ки доктор Саидҷон. Ам духтари зубной. Ака бобоҷон як Kia Carnival состоянии хуб боша реклама кунен. Иншааллоҳ шукр алҳамдулилла. Питер омадӣ хоб гашти рафтӣ. Не амуҷа эфир мекардам ку. Аз сурум дар тоҷик як бугу як мекунам ёни. Бародаро ки форсӣ навишта метавонад ба тарзи форсӣ нам ба чаи иронӣ навистаест. Ку ки ягон ҳар кас номи хича амҷа ба форсӣ бинависа. Мо форсӣ забон мегем. Забон мо яъне ҳарф мо мутаассифона давраи СССР гирифтан. Аллоҳ лаънатшо кунад. Амҷа ба форсӣ ку номои худта набинависа. Интерес нашан. Номерошо неёфтем. Да ҳаст да ман просто иҷа да эфирам ҷигаррехтаи бобоҷон. Худат гирдарехта. Миҷгон. Амиҷа ку ба форсӣ номои худта бинависе. Ба форсӣ фақат. Инам ку интерес на. Ҷигаррехтаи бобоҷон. Худат ҷигаррехта. Биё. Чӣ кунем? Ба форсӣ номотро кӣ менависа? Ака никоҳ бугу. Кия никоҳ кардам дар кор. Гумше захира ҳамша. Бо нагиранд ютуб мегӯям бобоҷон ба ютуб чӣ мегӯям ба телефон никоҳ дора гумше. Ҳоҷӣ чанд рӯз меравад мӯи часпонӣ адресош дар куҷо?
حسین نویس اکا سری تک کال فارسی نمیتونی مثل برادر ایرانی ما فارسی زبانی میگیم به طرز فارسی نوشتن یاد بگیریم یعنی که حکم نکنیم همه لایک بزنیم میگن هم حسین گفته اکا سری تک کال بود سر مخ برو بابا جون بره همه جوزی صغیرام از زنده دیلم اکا بودو کم کم چسبیده است نمیدونم مخرکم جدای فیرش تگیم تلفن ما فارسی نداره کو هست همه تلفن داره وهابه چی وهابه وهابه نویس این ایچ نیستی برادران من من یار چی من خودم خوندن است فارسی برادران من یاری نه من ایرانی خودم میبرم با بره گیری قرآن هم خواهر باره در جویا که در متروی بلاروس کازی всем привет всем добра и вам приветствие дай бог здоровья вам альфиора данбор пересадка кардی اگه من 3 بار пересадка کردم اگه من ای طرفی نوسیبیرس بیام راه نمیدانم طرفی مسکو نرفته یگان بار چخیل بیام برادر جان نمبر امین رقمو در پایین نوشتگین زنگش بزن بگو من ای نوسیبیرس موی سرچسبونی میرم من خطا انشالله قبول میکنم موی سرتا میچسبونم با ابرنده یعنی که جو نداشته باشه جو با جون میکنم با پگای سورد میکنم نوسیبیرس میره شیر ای قد مردی که میشه نورالله برید اکا جون کردیت موی سر میچسبونن بگو نه کردیت نمیچسبونن بچه ها پدودید کردنه توجیکو خمو پدودید کردنه ناس اپازور ایلیه کل تاجیک حسوری در جنگ الله نگهش بداره اکا 3 بار موی چسباندی با تونو نه 3 ماه بعد دیگه ساز میشه برادر 1 سال نشده موی سری من پروستم چسبوندم سری من همه یک قیامت کل بود نمری کلینیک محمد در پایان موندگی اینا الیف نوشتگی شای 904 604 85 70 این پایین در نوشتگی های تو گم نیست زنده باشی نصیب باشه ما هم با قریبیم انشالله گم نیست مسکو بای کی میشه روزی 5 بای است برادر روزی 7 کنسرت مبارزه کی مبارزم خیلی در اوجا من برآمد میکنم در کنسرت نو به حافظی نمیکنم لا نو اوجا برآمد میکنم همین شرکت آغوز میده رکلام هم شیروین هر بیه موی سر بچسبونی من با وجون کال نشیده موزی موی سر اینم خیلی گاو میزنم ممکن اکا با وجون مسلمان نشبه موی ریختگی به از دیدگاه اسلام اجازت در حالتی سبب گوناگون ریخته باشن خوب بای کایم است که در روز 5 بگو التماس کردین کوران به خدا میتیم سومشه نگه که اندریویچ نیستگی الحمدلله برادرای مسلمان بسیار میخوان کمک نمیشو بچه ها را نوشتن یک 16-18 نفر بخشش موی صرف چسبوندن بیدرک شدیم باور میکنی بازی بخیزم در همینجا بگم با تاجیکی خدمت پس میزنم با مسلمانی خدمت پس میزنم بای دوام میخوریم انشالله برادرها برابان قدیم نورولو فروخ با چین داره
бо боҷон ҳамун Фарруха баном қолӣ чӣ кор кадай дар хонаи худо ва ҳубоев намедонам ба худо бисёрм ютубда дидаистам коршо надорам. Ман навай мира аз бор пас бор халос шудам. Ман кор надорам ба ягонтааш. Сумша адри спорт бигир мемонад. Охе аму аввал сурат биги сара чанд сумш мегӯянд? Сурат биги сарта парто. Ус сума якбора мисол мегӯем 100,000 ша якбора додан дар кор қисм додан дар кор. Медонам Нурулло бури салом алейкум бардар. Алейкум салом. Алейкум салом шери нар. баъди часпондан мереза ҳамаш. Не бародар, салом алейкум ва раҳматуллоҳи ва баракатуҳ. 100% рост бовар накун, дар боло мемонӣ. Не иншаллоҳ 100% Москва да бо кая рӯзи панҷум бародар. Акасард мӯҳ дошта боша бо мӯҳ мечаспона ғавз шава. Агар тинак боша бале мечаспона ширинар. Чи Муҳаммад Наимов 7 числои бодора намедонам бовар кун. Ака бобоҷон сози хуби алҳамдулиллоҳ хуб асти тинҷи коротон хубан. Аллоҳ баракатон тия. Бой кай мегум? Бой рӯзи 5 декабр шерои нарра. 5 декабр. Аллоҳу акбар. Мошааллоҳ, баракаллоҳу фик. Бародар эфири кам мечаспа. Медонам барои чӣ часпесай. Аммо связм созе вроди ширинар. бо ин роҳ да гӯшаштиву калм ба ки бой дора мегум 5 та баед сай рӯзи 5 числа Фаридун Одилов, Муборакшоҳ, Ҳафиз, Осимбек ва Искандар. Аз ҳар районҳои Тоҷикистон бой ҳаст дар ҳамҷа. Дар Москва рӯзи 5. риша мечаспонам, бале, бахшиш қоша мечаспонам, бале. Кал намурдиву дар сару мӯи сар дидӣ. Айтаҳои кашуд часпонди чӣ? Генерал Мамудов, ман иншаллоҳ амр чӣ мегӯянд ҷон дасти Парвардигора. Мӯи сарам дидем, ҳаёти ширинам дидем, талхам дидем, зиндагӣ бамаззаву бемаззаву тиршу ширинам дидем. Бобоҷон ин мӯи сари ман ба хеле дорӣ. Датори сари ман ин мӯҳо. Бобоҷон акал нашод бачаҳои Ҳисор чӣ гуфтанӣ? На танҳо Ҳисор, тамоми Тоҷикистон беҳтарин шахсем. Здравствуйте. Безеб ақлини. Ҳамамон беҳтарин халқем, алҳамдулиллах. Курьери гап зан ҳоҷӣ чӣ хеле дар зимистон. Масаид бегаи ман яҷо чӣ будам? Хӯрок заказ кардам ай метрои Люблино, ай кафе Дӯстон. Я бародари курьер ош овард. Я намуд хунук ба қадри курьерро бирайсӣ. Ва курьерро агар ки имконияти кор дошта бошӣ дигар ҷо аз ин кор бироӣ. Беҳад хунук бечора бача да велосипед буд. Чӣ мегӯям тари
نومو مپیدوی دسالهان کو هم قدیلم سوخ خدای салом алейкум. Я в Казани от вашего имя сказал, мне скидка не делали. Я скоро пойду, что буду сказать. Усман, не врите, от Бободжона всегда сделают скидка. Это вы, может быть, что-то не то сказали. От меня всегда есть скидка. Ака ягон чи хаст, ки мой зитара набуд кунад. Алло, алло. бача эфир бурмади гап зан. хайдам бигӣ. гарм ба пеш, саломат бошӣ. салом алейкум. Алейкум салом, Саша. ҳоҷӣ ҳеҷ боке надорад. кошмонӣ риш часпонӣ дорад. барои чӣ? дар ҳасни додагӣ худованд дигаргунӣ кардан ин худаш ҳаром аст. агар қошод ба сабабҳои норасоии витамин ягон зарба хӯрдан, пайваст чӣ мегӯян ягон рани чидагӣ бошанд, рехта бошанд, часпонӣ мешавад. ришам ҳамчунин, мӯи сарам. аз шутоби ҳама хушрӯ бошава бихоҳӣ бо добавить кунӣ, уже успех накард содам бародар. ай бобоҷон, аллоҳи меҳрубон президент шавӣ, парвардигор мусалмон шавем. раҳмат акай, куҷои ғармӣ? Ман аз ҷамоати Насратулло Махсум. медунед чашмаи қозӣ? ғармаи ватанам боду ҳавое дора. гулҳо зинда бошӣ шири арслон. бемӯҳ сар бидӣ, хушрӯ бидӣ, мӯи сар мондӣ, безеб шидӣ. хай қақати хушрӯ гаштӣ, бо қақати безебо гардем. ҳоҷӣ ба пеш. ай бачаҳои Навобод, саломат бошӣ. шероинари Навобод салом гӯӣ. Навобод, Япалоқӣ, Санги Кар, Санги Маликӣ. холиям бас накардӣ ҳамин корота бо корот соз шидӣ, чӣ бало. киём ай кӯйбеш бошӣ, саломат бошӣ. мӯи зоитиро нобуд мекунад. як бира мӯи зоитита чӣ ка депилятсия ҳамтари зинда бошӣ ака, саломат бошӣ. бобоҷон, акай Саъдӣ чӣ хел шид? саломатиш? мазаш нест акай Саъдӣ, аллоҳ нигаҳаш бидорад. балниса дай. салом алейкум. Я с машиной в Таджикистан еду. Есть человек, найди, пожалуйста, мне. бародари азиз, кадими Тоҷикистон меравӣ? Не, Рустам кадим бародаре аст, мегӯяд ман Тоҷикистон меравам дар мошин. ина бишинӣ бире широи нар. фаридун Одилов гӯ эҳтиёт шава, бо ягон чӣ нахӯраш. бобоҷон, дар куҷоира родом даи халат пӯшида? Ман дар родом нестам, дар ҷои мӯи сар часпонем, дар родом гӯ мекунам, дар иф сар. ман дар ҷои мӯи часпониам дар балнисаам. клиникаи оғузмед. бобоҷон, ман ти худат училиш хондагиам. машалла. Муҳаммад Ҷалил Сангов. ака як кора коб охи ҳамакораи баъди чӣ биям я бихунам, интересно шид. ака як кора охи ҳамакораи баъди қатӣ мулоги мегирӣ, қатӣ боецӣ мегирӣ. ҳамакора баъди як кора коб охи безормон кади одам дар як ҷо нигах ширина. мегам ба як марда чил ҳунар камай. ман ин ҳамҷа бачаҳои медколлеҷи ғарм бошам, ман худам духтарам, фелшерам. ман дар ғарм 3 сол хондам, дар Душанбе омадам 2 сол хондам. яъне ки ихтисоси илм кардам. баъд омадам Москва, қатӣ боецо. кам кам гӯштингирам ҳастм, хел паҳлавонам, алҳамдулилло. гӯштингирам, ҳам гӯштини сахте гирифтам, ки дар аэропорти ғарм гардунак заданам, то хезнам ҳушум кард. ана
بعد برادر عزیز باید دوست می‌دارم فوتبالیستم защитник بدم در غرم کسی از قزراق باشه از جماعت نستطلا مقسوم یا که قزناقیا باشن منو میشناسن من فوتبال защитник بدم مسکو آمدم گاوجو شدم گاو میجوشیدم تایپای گاو توزه میکردم اصلا خودم ده مردم در کوه گوسپند بونی میکردم با چیه اینجا آمدم شکاتور شپاکلوفکا کار کردم گاوجوشی گفتیم قصابم گاو میکشتیم گوسپند میکشتیم میفروختیم با چی شدیم اومدیم اینجا با دختر شدیم موی سر میچسبونیم آخه صغیرات چیکار کنم من همه کارم بلاگری نشیدم اما همه کار کردم الله شاهد اگر امروز خدا شما هستی نمیدونه الله من میبینه حرام خرید دزدی نکردم هیچگاه گرچند من دزد میگن حرام خرید من هیچ کار نکردم خب منم خیلی دوستان عزیز راست میگه که بابا خب بعد موموداyak شدی موموداyak کم بدیم بابا لنگری میخوان در افیر بود رو دوستم دامو از می پارتامات بود رو چخ کنید جیوبی نداشتیشه بابای لنگری چی کار های بابای لنگری اکا حاضرش بلاگر است مگزین داره در کسب چیه نمیدونم بخدا اکا بابا جون ماده نمره واتساپ فریدکو ما کازان میرم موی سر چسبونی خطی خطون گاب بسیار کی سکیت کردن خب این رقمو در پایان هم عثمان برادر مسئله کازان رفتی پیش هم دکتر ولی نوم داره ای همجا بگو بابا جون از زمزم قش چخ چخ کنه میگم سکیت کرد میکنه شیرینه بعد خب من در حیات خطا کردم که بنام دوستورا در اطرافم باور کردم وقتی که من پل دز دیدن пришлось чтобы همه چیزا من در گردن خودم بگیرم من دز نیستم الله شاهد این دزدی نکردم هیچگاه من حرام نخوردم والله قسم من صرف 8 بدم مادرم مرد من پدرم 18 سال مالبونش میگم 10 مرده بود در کوههای غرم فقط من سالهای پیش یادتون باشه هم خیلی نرکوتیک پارکوتی بود چوکاری دوستان خیام در مگزین تی نه سلام علیکم کی میرسی این خبر امور بگیریم بعد برم وقت چی داری بنا تو هیچ کنم تو با میدونم دوستان من توفته استم چسبی چیکار خیلی هست که هیچ کنم توفته است من خدمت دیده استم بعد یاد توریکی دیگه من خطا دیده استم مخی نمیدونم کوه سر بود رو دوستان خیر شدی خیلی شد خیر شد انا اساس نته چو کده نما خوب تی انگاره خشوم دوستان وقت داری ما وقت کسا خوب داری اوی خرک دارم دوستم یاده سوال میتیم من از یاده گپ گفتم هم قهقرا شفم دوران من میگم به خاطر خدا نکنی روی اکران نبروری نگی مقصد همین مسئله قاری فروخ از صحبت کردم خیلی دشنام کردن میگم که نکنی او بول است که من میت کم ترک روشنی بدوست من نمیخه مردم خودم دشمن میکنن مردم ما ادام شانس نمیتن مردم ما ادام نمیمونن که اصلاح شود وای مردک ماشینیک نیستای وای مردک ماشینیک نیست من کی تا گپ میزنم وای مردک ماشینیک نیستای وای مردک روسا گرفتم تا بروارده سنش با مو خاطر میگه که وقتی که شما که مرا که بروواردین کاری من ممبر شخصا خودت میدونی که ای ما قرضور ای من قرضور اینا ما برو ما فخردین دم برو ما تو فخردین نگفتم که برادر گفتم ما سومت میتم همین آدم هیچ نگودم من همین کار خوب شوه هم سوی ما رفته هم سوی برادر رفته
نه که او بچه‌ای که ویدیو کرده و پارتوتیسن او از حساب نفهمی خودشونه که اونا ویدیو پارتوفتن میگن این کارش مردن میگیره کارش البته که ممبره نو ای به ریسک نمیمونه برای چی به خاطر که ریسک از جانب الله است خداوند ریسک کم نه ریسک بود نمیکنه در حالت که ریسک بود میکنه که جانی او را میگیره به همون خاطر خیلی من نمیدونم برآمده استن همونجا چیز کرده استن ایس زده و اوس زده و چیز کرده استن من نمیدونم ما همین خیلی کمتر ما همین خیلی هستیم که انا همین خیلی مومنتو دا میخپیم همون توجیک خمونه برای چی در همونجا همون برادرای ازبکان یک تش ایش به ایش نمیشه پا یه نظری تدانی و خدا برای چی همون قدر نه برادرای داغستان چیچنس برادرای قرقیزن در همونجا میزنن یک تش ایش به ایش نمیزنن او کمتر پیشترش یک ده حاجی دیگهش بود کمتر پیشترش یک ده تا دیگهش بود من ماشینی که بگو ماشینی کیه ماشینی حاجی حلی میگن حاجی حلی میگن که چقدر مردم فهم کرد یاد داری قسم شد خلق گرفتی دادی این قسم دیگه شما ما گرفت خلق دادم اصلیش نداد همون تا قدر رفت گم و گور شد برای که قطعی مردم گپ نمیزد هی مردک گپ میزنه مردک میگه که من قرضدار میگه برادرو من قرضدار میگه نو دایتیش تو به رابطت مونند ما کار کنم بتم نه که خیلی میجی خانش چکو کنم بعد بیچاره اینم خیلی میبروین من بلوگرم نپریمر من بلوگریم اینا خودت اینا بلوگری مثال خدا کند که بلوگر باشی و بلوگر با عقل باشی و بلوگر دشمن ملت نباشی و بلوگر نباشی که یک کس با یک کس جنگ بدوزی پناه به سوی خدا از این خیل بلوگری این همیا میگیرن در ویدیو میکنن میپارتیان در ایش میپارتیان در اوش میپارتیان همون مردک چی مردک میگیره همون خیل میبروراش وای این مردک بو میگم یک بار دیگه که کار این مردک نمیبره این مردک پریدیوت باید چیکار کنه ایگجو بتا اوخی ایگجو بتا یا که خود من اینا باشم ایگجو بتم بعدن میگم میشکنم میکشنم میزنم برای این خیلی در کنه در دوره پیش کمتر پیشتر در یگان کس یگان کار میکرد فیروز کردن میفتن گوش که بیا جورا تا من قرضداری بچم من ات قرضدارم بیا رفتیم ما اونجا کار دارم نه خیلی کاره بیا نه خونه ما در کار که بیا قرض راست شد شوا اوزی خیلی نیست اوزی اتاکا باید بشکنن کاره اوش بچی بیسو میمونه همون تقتی این خیلی نمیشوه ما مسلمان ما توجیکیم باید ما آدم شانس بدیم مردک اتکاز نکیسته خیلی برادرو اینا برادرو با در همی جان با منینشونه بنویسونه امی یک گفت معقول شد امی یک گفت معقول شد که ما در همین جا ازبکو هستند تاجیکو هستند تمام ملت برده شده یک قسم جنگ جنجال نمیکنن بخدو نمیکنن خیال باید فن نمیکنن خیال باید ماشینی کنن خیال باید خطا نمیکنن مثال گفت اما یگانه بلاگرای تاجیک فقط مسئله خونه خدا را پس بلند زده شدن یگانه بلاگرای تاجیک برای که در ما نگاه کنید در ما یک کاری که میکنیم من حاضر همین اهمیت داده باشیم من از همین کارهای خیریوی برآمده استم برای که مرده که 1 میلیون شم جمع میکنم تهمت میکنه 2 میلیون شم جمع میکنم تهمت میکنه 7 میلیون شم اون همونیش که آخرانی که بود 7 میلیونش جمع کردیم با در چند جا دیگه 6 تا خیسه گفته سومی مرا خوردن تا کردن او تا کردن اکاز وایسا اینجا اوخیم وای مردک سوما دیر داد او مردک سوما دیر داد وای مردک فرش میتا نه فرش نمیتا نه که در چند جا 6 تن گفتن چیکار کنیم برادرو چیکار کنیم اینم خیلی خوبی میکنی خوبی با طور سری ختمیه چی گپی کنی گپت با گپی ختمیه چی کاری که کنی وینواته به همون خاطر مردک خوب یک بلاگر نگاه کردم توبه کم خدا در یک وقتی موس رفته دو فیغان زده سای میگه بلاگرها شما در کجاین بلاگرها میگه شما در کجاین که موس رو را جمع کنی نعوذ بالله تو بلد برا وکیل قشلاق هم گفت دل بیا بی چی ده بلاگر بطره چیه پروستا نگاه کنده یک بیعقلی آدم ایشون میته یک سلابستی آدم خودش ایشون میته که خودش همون کاره ایهودش نمیبروه همون کاره های کرده نمیتونه و فید نمیدوزه در همون درون
فیدنا در کار نیست مثل این برادرم خیلی برادر زده است این ماشینیک نیست اینا کسی بگه من 100 تا ویدیو میکنم که همین آدم ماشینیک نیست مردک برآمده گفته است که برادرو من سوما برمیگردونم ما یک چیز ایده یک ده تا دیگه شاید نگاه میکنیم گپ زیستن اونای دروگه خرگه سکسوشون در تمام جو برآمده است که جو گپ میزنین اخی تو نه روز رنگ ما وری بکش گفته است بدین چی گپ میزنین من میدونم شون بنامی الله قسم پوستین ما چپانه بشون پروسا همش هم میگیرم میبرورم همش هم چخیلی که در ما رحم نکردن کو همش هم نخیلی پروسا والله قسم میگم کو اولیمای همی چی نمی اولیمای ما پس میشون من میدونم شون من میدونم عروسای یوش هم میبرن در گس نیستو حجر او جور میکنن من میدونم شون پروسا در کار نیسته مردک شونده مردک بخیلی را پرتویان اولیم شدی ملا شدی چیزی شدی نشدی پروستا عروی خدا کار کن خود کسی که باشه نباشه والله قسم گندم کردی گندم میگیری جو کردی جو میگیری حاصل هر چند درو میگیری من بنامی به سوادی من قایلم که من یک به سوادم بنامی به سوادیم بنامی به تربیگیم بنامی افلاس میگن لوبای چیزم بگن نیکی کوشش میکنیم که در نفس عزت یک کس نرسم نگاه میکنیم که یک آدم در ضررم نرسه انسان نباید خیل کنه انسان باید انسان شو من به نام خدا قسم ادب از برادرای ازبک یاد گرفتم ادب من از دیگه ملت ها یاد گرفتم که نگاه میکنیم که چخیل خشرو کار میکنن یا قطعیت جنگ جنجال نمیکنن اما دا فقط دشنام اخراد مودا فقط کش و کش مودا ای تبگی ای سکن او سکن بنامی الله قسم الله شاهده خش به حال امیگ خش به حال پرزیدنت ما که این قدر زد عبود کرده بنامی الله قسم او ای سولو ای سول دیگه من چی بگم من برای خوری فروخ من این قدر گپ میگم که نمیتریه یکم چیز دیگه نیست نمیدونم چرا اون ویدیو افیر در صحبت کردم گفتم نکنه نگی ای یک گپو گفتن گفتم الله هدایت کنه نه دیگه حق قول نبرانی من گوش کرده شدم پریبیواد نمیکنیم بچه ها را من پریبیواد نمیکنم پروز گوش کردم چی گفته شده من یو با پیش نه بخدا پروس این خیل نکنن این خیل نکنن بچه صبر کن خیلی نمو اون نمو من قرضو را اینه من خب کردم ای سودم که خیلی مردک pa возможность майда هم باشه چخیل هم باشه نباشه майда دودن شده من شما هر کی جو میگم برادر گپ در سر دشنو مخورات نیست گپ در سر چیزا نیست گپ در سر اون چیزی رفته است که باید ما در یکدیگر بخیلی نکنیم ما باید در یکدیگر بخیلی نکنیم دشمن همین نگین که دشمن لوبوی کس دشمن نکنه لوبوی کس نه 90% میکنه این خیلی چیزا میشوه نو بخیلی در یک کس کردن در کار نیست پیشروی یک برادر را بخواهیم یک برادر پیش بروه حتی کاری فروخ مده چی فایده مده یک فایده نیست یک مایده فایده نیست ایما کاری فروخ دشمنی ما بود بنام خدا کاری فروخ دشمنی ما بود خودت میدونستی که بابا جان خودت میدونستی که بابا جان دشمنی کاری فروخ دشمنی ما بود چندین برادرها میدونستن چندین ویدیوها کردگی بود در همونجا مرا نمیوکو دادگی بود این همی وقتی نمی ویدیو بکشم برو ما بود نه من ادکری تا گپ میزنم من صغیره خیلی نیستم خیلی ویدیو نه بکشم برو ما بود در همونجا چندین بار من دادگی بدن نیکی من چی من نمیخوام من میخوام که یک برادرم صاحب نولانون شوه یک برادرم صاحب بهترین بیزنس شوه یک برادرم صاحب بهترین ماشین شوه ما بینمش ما بگم او توجی که برادری ما های میخنده راست میگم اخی ده بار بکش گفتم اوناش خرگه در تمام دنیا گرفتم برو وردنمون که گره بورکیم چی کرو کرد از میگم اخی الله نگاه
صغیرها نه کیروی دیدن شد نه کیروی هیچی. شکر سلام علیکم. علیکم سلام برادر عزیز. تمام بله جواب بله. تایید. اوه تمام من جنگ کردن اوزی من اول گپ زدم قاگم که جنگیم کردن. یک برنسته کلاوری. برای برادرها بخدا قسم جنگ نکن بابای لنگری حوزه قطعی اسم شریفوف چخیلیم. من برادرها من به نام الله قسم خدای نکنه و نکنه اسم شریفوف در یگان پسی بزنه اولین شخصی که میبینینش مایم در براش. من نمیگیرم کینه برادرها. من صغیره کینگیر نیستم برادرها. من اگر نمی لوبای گپ که شوه که من ندارم، من دلی ندارم که من در اوجا او خیلی هر یک کار جمع کنم در اوجا بیستم. من ندارم او چیزو را برادرو. من شما مرا ولی نمیدونین. من نیستم اون خیلی انسان نیستم. یک آدم یک گپ میشوه که 100 ساله ها را در دلش میگیرم. من نیستم. من اونه روی اینجا بخدا اگر یک گپ شود روس میگردم با میرم رو سیاه خیلی روی من سیاه اینه اوخی اینه من رو سیاه من اینم تو چیزی که بگوی پس اینم چیزی که تو بگوی اینم گپی تو نه که من نیستم اوخی من نمیجا نمی گپ میشوه اوس میگردم سلام علیک здравствуйте привет هلو بر رفتم تمام. برای قدر من پروسه خوری فروخ بچه خاطر ویدیو کردم با خاطر ویدیو کردم که گفتم ای برادرها نکنین همین کارو را. همین مرده که ما نه همین مرده کار کنه هم سومی شما رابطه هم سومی ما رابطه. او میخیزه او وای پلو بامو میخیزه همین یک ماه خیبش میرود 2 ماه خیبش میرود 1 هفته خیبش میکنن نیم هفته خیبش میکنن او آدم میخیزه 100% او آدم میخیزه. پروسه برادران نمی کار باری که نمی میشود نمی میمونه. این مرده که خب این کارو یک کاری هستن که پروسه کمتر نیتا هایده برادرو. این خیلی کجا یک از در اومد روسیه هم گو برای هم خیلی گفتم بابای لنگری به قریبی کشیدن شید بابای لنگری به کیروی کشیدن نشید. نه نشید. یه بار گفتم بکشش در تمام جا گرفتن جسمون کن. Эфир сидим, поговорим. Покушать надо? Нет, не надо. Только одну кофе, если есть возможность. بابای لنگری чанд ساله Я попробую. 24 ساله. Без разницы. У нас есть растворимый и нерастворимый. Без разницы. Растворимый лучше будет. Растворимый? Но нерастворимый вкусно. Ну, какой лучше это? Я не понимаю. بابای لنگری اهمیت نمیده. این نه برادر بخته اهمیت نمیده. تمام 100% پروسا میگم که شتاب بین ما در جنگ جنجال نباشه. ما اکثریت ما نداریم کانتنت نداریم بعد نم خیلی ازوینی زوراجنی نم تری چیزو زنیمت سم میکنیم ده میگیریم ایش اوش با من نه گاب نیست یکم ماشینیکایی که باشن که بگیرن چیز کنن گاب نیست بگیرن ببرورن نه که این خیلی مومنتو ده نه باید نکنید در ناس عزت یک کس باید نرسی باید دروژ نباید باشیم باید یک جو باشیم باید پدیشکا کنیم یک کسا باید دستگیری کنیم یک کسا باید یک کاری کنیم که مقصد همین خیلی سیتواسیون دا نبارو دستگیریش کنیم که شتو به پرابلم ببرویا با خدا همین من این همین برادرای چیچنس برادرای همین دوغستان همین رو میبینم با خدا خوش به حالشون هم خیلی اندام مقصد میشوه هم خیلی مومنتو میشوه یک دیگرشون دستگیری میکنه بچه یا تش موشین قدی زدگی اوار یا کردگی ایش میره و سومش میتا مقصد همین پرابلم ببرویده روی زندگیت خوب شوه با خدا برادرها قرضداری بزه بای 100 آفرین. من یک وقتم قرضدار شده بودم برادر عزیز. من سال 2018 بود سال 2018 17 همین خیلی بود برادرها من همین
من توجیکای خودمون هم برادرای خودمون وقتی که یک جدا سومشون کار میکنن کراچی سومشون نمیتن یک ارمنین سومشون نمیتن کراچی بعد اونجا میریم هم خیلی کشوکش هم کراچی خیلی کشوکش میشوه و اونجا کشوکش میشوه بعد مرا پرابلم هم میکنم در کراچی همون سالا گده یک 2.5 میلیون دا هم خیلی او چقدر باز سوم میدونی چی خیلی به دازی 2.5 میلیون چیه یا هیچ چیه برادر سوم سال به سال به قدر شده است خیلی ایس زدم اوس زدم قرضداری بزی بای برادر قرضداری به حد بزی بای ایس زدم اوس زدم خیلی زدم الحمدلله برآمده مرد بچه ای مشکلی میبره برآمدیم الحمدلله برای هم قدر میگم که قرضداری بزی بای بر خدا صد آفرین قاری فرو خدا هیچ کس قرضدار نکنه هر کسی که قرضدار میدونه دهن در خونش چخیل میروند هر کسی که قرضدار برادرها هر کسی که قرضدار والله قسم نون حلال نمیخوره هر کسی که قرضدار او نفس آزاد نمیکشه هر کسی که قرضدار والله قسم برادرها حتی به همسرش شوخ و خیز کردن نمیتونه والله قسم بیاین مردک بوری گپ زنیم هر کسی که قرضدار به الله قسم کو مردن به کلا میگیره نمی خیلی تیاره که الله نمی خیلی جان شب بگیره والله قسم برادر قرضداری به حد سخت است قرضداری به حد بزیب است برای هم قدر باید ما کاری نکنیم که به همین درجه را بیایده باید ما کوشش نکنیم که نسکال که ما بخیزیم که خیلی مقصد آدم داشته باشه او میگه بیس من دارم نه یکشه میگیرم میفروشم نه یکشه میگیرم میتومش تمام برای هم که برادر جانو نکنین ظلم در حق برادر تو نکنین والله قسم برکت میابین الله عید زیاد میتتون کسی که فهمید گپ ما فهمید نفهمید من یگان گپی لیشنی زیادی دیگه ندارم برادر عزیز اینم خیلی چی گپی داشتم اد دوشه و دوشه گفتم تون خواهی که سلیمان جان تو میگوی که خواهی که قرضدار روسیه خواهی که قرضدار شوی نمازوتا خواهی که قرضدار شوی چخیل خواهی که قرضدار شوی چخیل که خواهی که قرضدار نشوی من الحمدلله 5 وقت نمازم همه خونم برادر همین مسئله نماز من اگه همین چی دیگه تعریف نکنم مسئله نماز لنگری نگی یکی لنگری یکی اگه سعدی این بلوگیرو 5 وقت نماز الحمدلله میخونم 5 وقت سعدی چه میگم گروه عرب شورا و یمیا 2 نفر میخونم так что اینجا نمیشوه که اینجا از بگوی که من این تمه کنم من او تمه کنم بود در افته میگن که او آناتا گفته سه که من این خیل میکنم من او خیل میکنم او مسئله کش بکش اینجا وپشه دیگر از گوار بود اینجا وپشه دیگر از گوار بود نو من نمیگم عروس بازی نمیکنم نه حاضر نمیکنم وپشه من همو چیغا تا عروس بازی نمیکنم برادرها همو چیغا تا عروس بازی نمیکنم نه این میشوه بچه عروس بازی نه و مثال گپ زدن میشوه و ما او چقدر او خیلی بگوی که عروس بازی و لباف کروتید کنیم نه اینجا وابشه دیگه مسئله بود اینجا نه که بابا جون میدونه اینجا چی دیگه گپ بگم بابا جون گفت که برات یا بالا که بیارش ویدیوش اول کنیم بعد بالا زدیم بگو کتا بگو اینا بنام الله قسم خودش اینا گفته اینا بابا جون بود این کاری بابا جون بود بابا جون مرا اومد زورا و نولا کرد که قطعا مگابزه بگم را فریاد که پیشت بیاد تلفنش ابزا بشکش تو بیوک ویدیوش اودالیت کنه دیگه نه غم به تمارا نه هیچی من خودش گپ زدم در قبش غلطیدم کاری نمیبود بنامی الله کاری اگه کسی دیگه نبود این از روی تدونیخدار خدا که وجود مثلا من تو همیجا را اینا تو همی روزا من بخدا وای نمیکردم خودش مثلا دهش آواز کرد چی واقعا کشاکش داره بگو من گفتم که بابا جون نه من گفتم مشکل یا بالا که داداش بخورم بدبخت یک خیلی برا فکر ما هم دیگر وقتش کنیم پروستو داداش بخوریم که بالا زنیم گفتم داداش بزنه که در بالا زده ببینم خیلی کار بود بختن این قدر کار بود یگان کاری چی نبوده خیلی اونجا بعد من بکش گفت مگانه کار باره نه
چی بود؟ قریب به جوره لنگره خونه رو بزنیم. بخصه با میرفتی ابورا میگیریدیش بعد ای پیشی میگفتیش بکش. گوش که الله دادش کنه گوش که امی چند بار امی دمی آخر با زنگ زده میگه بیام یا ویدیو کنیم یا دفشه گفته گوشه اینجا نبینمت گفتم گردی ما قد تو اون آخر کسوفات نه که نه سم دلی برادرم ما ما خیلی تاریک چی نمیکنم ما توی خیلی عشق و عشقی نداشتم برادرم ما دا خیلی ما دا تاری دخترم معقول هستن مرده گوری ما دا دختر معقول دیلم باشه من همیگ می تاری چی نمیکنم بکش نمینو. کیوریه خونه فاروق دبا دکنم میگیرم نیکوی چی میکنم پراموی فی سب گاز میگیرم با تلفن نکاز مینو. من دل نیکا دکنم تاکش تو برادر عزیز شوخی آیا که اوغو پیر بود ما میدونم شیرین رو پیر بود بخدا ایرا من نغزه که میدونم میگم که جا پروسا نمی اکای بوجونا بخدا بسیاری بعد غم داد بسیاری بعد نمی اکای بوجونا غم داد بعد این مردک مرا فایرود کرد که هم خیلی گفتم خیلی دوستم گفتم این مسئله را ببین اما دختر گفتم اون دختر تو میتونی اون دختر ما قد زنگ میزد ما بخدا وقتی که در خونه گپ زیست بودم اویلم گفت که قطعی همین گپ نزکی گو اپاس نمیتوه ما گفتم نه گفتم احمد ده هیشور نیست گفتم به خدا هم خیلیش گفتم نه که رسول الله صلی الله علیه و سلم بهوده نگفته که مقصد از مکر زن بترسین مکر زن نمیه خطر داره مکر زن سخته. مکر زن سخته نه اوجا بیانی تیمه را که ذکرت کنیم تا کش بخدا نو ما سمیل گپ میزنم برادر ما چیزی گفتم بیا که گمش کن. من چیزی که گفتم نیست ما گپ میزنم ببینیم من رکلام کردم کوری از اون همجا چه به یک تومت رکلام کردم شیرونه. اکای بابا جون پناه کد به خدا برادر جونم برادرای عزیز خدا نگهبان تون باشه ما برم پیشین بخورم بعد زنگ میزنم نصیب خدا خواهد در اونجا چی میکنیم چرا برادرای عزیز خدا در امر جونتون برکت تا خدا در کسب کارتون برکت بده خداوند پدر مادرتون از شما راضی کنه در حالتی که پدر مادرتون از شما راضی نباشه کارتون برار نمیگیره بوی نمیشین سومدور نمیشین در زندگی دایم سرسون سرگردون برام قدر خدا دایم دعا میکنه که پدر مادرتون از شما راضی باشه همه قاری فروخ والله قسم همچون برادر میگمتون دیدینش ویدیوش برآمد بدرین بگو بدرین بنویسونش که برادر با صبر باش از پس کار برو چه هر کس اهمیت نته گوش نکن ان شاء الله کارات خوب میشه والله قسم میگم برادر عزیز کارتون برور میگیره کارتون بهترین ثواب میگیرین من اینم قدر من به خاطر که والله قسم برادرام میگم که قاری فروخ حتی در همون مومنتای نه با یک بار دیگه میگم در همون مومنتایی که من همین خیل کار بور بود همین خیل مومنتو بود همون آدم داج مرا دشمنیم کرده بود نه که من دشمنی نمیکنم این ای مرده کنه نگاه کرد نمیچی نسیم پیترز که مردم فریب کرد مردم فریب نکرده برادر نسیم نمیت خودت اگر چیزی که باشه ای اویلای هم دشمن نکه اویلای بچورا چی کنه داره خیلی برادر عزیز تروی کرد اون اینا برادر جان اینا نویسنده سایش پایونده اون 926 856 14 برادر جان یه سوال من دو تا برنامه دارم روزی 5 دکبر 7 دکبر چقدر شرایط تو میلایم چی داری 5 بوی میره کجا ده در مسکو فریدون عادلوف میزنه مبارکشاه میزنه حافظ میزنه مسکو دا اسکندر بوشا میزنه واه شو به زرانی بگم و روزی 7 چلا با
مبارز میه حافظ در کنسرت دزل اتدا ایدو خیلی میخونه کی گفت داوود کی زنگم زده اونو کی داوود ما حافظی نمیکنم و داوود چی میکنم برنده ام مقصد برنده که اوغزمه در رکلام موی سر هم خیلی دلیر زنگم زده اگه که دلیر زنگم زده خواهی میرم ایشالا یه ریش پیش پس میکنیم خشرو میکنیم ببریم یکی اگم تا دوجه میویم مخیم من از چطور ماست کنم دستم خیلی شما ماشکو میگه بازی میکنم و زنی باباش همی همون زنی همون بذار بس باباش همی بای بای حاجی چی بطره فن میکنه خیلی خگی فن میکنه بابا جان مرا فن میکنه و مرده گود برادرو بابا جان مرا فن میکنه و آدم مینوس داره با آدم مینوس داره با پلوس داره اصلا جان پلوسای خوب داره پلوسای خوب داره یعنی که چه خیلی پلوسای خوب داره پلوساش همیه که مثال در پسی و بلنده لوبه وریم در برتای اینمی او لب دنیا در باش در یکم مشکلی میویا با پیش تمی خیزه میویا ممینتوش خوبه برای هم قدر انسان هر یک انسان مینوس و پیلوس داره من نمی مینوس های من نمیه که من دشمن میکنم من سگرات کریتایم گاب میزنم نمیخیم بابا جانا بکشش دشمنت نمیکنه دشمنت نمیکنه یعنی من هم خیلی که دشمن میکنه مثال برادر هر یک انسان مینوس پیلوس دارد هر نری در نری که من این بابا جان نیسته اما خیلی از که بابا اکوای هم کشیدن در میفهمی پنوتون بخدا خدا نگهبان تو موشه برادر دعوت عزیز تو اول من دارم اپیراس چورش میایم خب ماله پناهتون بخدا مجلس میکنم خیلی با همین جدا давай давай خب ماله برادر سلامت باشه برادرای سلامت باشه شری نری به خدا بای السلام علیکم. علیکم السلام و رحمت الله بابا جان خودت حاجی با دست چپت میخوری چویا؟ خب شری نر بهترین سوال دادی اگر با دست راست باشه چی با خدا قسم با دست چپت خوردی اوز همه ویدیو را مالی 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 نفس نگاه شری نر تو گفتی من گوش کردم میگم با دست راست باشه چی بخش میپرسیم خیر. خراب است خراب شری نر این دست با گفت شما این دستی راسته با گفتی من این دستی راست وقتی تلفن این طرف میشوه این ها این دستی راست است این دستی راست است وقتی تلفن طرف من میشه دست چپ نشون میده این دستی راست می این دستی راست است شری نر تلفن همین خیلی این دیگه که نه اوست گردوندم شیر نه این دستی راست این بسم الله این دستی راست وقتی این سن خدمت گردم اتوماتیک چپ نشون میده شیر نه چی جان بخشش خیر برای تو کردی. باشه بعضی این نوزکیا که بچه‌ها نمیفهمن ولی راست میگه اینجا خطاگیت نیست جا پروستو بعضی بچه‌ها مومنت نمیفهمن وقتی که ایش بله اشتگی ما چپلنش می این نایک ایس نه ببین اتاک نایک ایس نه از ایش میگردنی ایش سنشون میده شیر نه اینا ببین از نشون میده نه حرفا رو چپلن نوشته دیدی اینا دیدی خیر کلینیکا خیر کلینیکا ایس نوشته این اینجا چپلنش کاک تو ایس نوشته به اون خاطر اینجا چپلنش میده شیر نه مالی بابا جان خب خدا خیرت رحمت بچه‌های عزیز میگه با وجود میریم بری کار کنی همین سوال شما بسیار طبیعیه من در کارم من این در همین کلینیک هستم من یک سال قدم شرکت کار میکنم اینجا اپیراس رفته است یگانه تاجیک قدم کار میکنم میام اینجا یاردم میکنم بچه‌ها را موی سر بچه‌ها را مقصد کی کمک میکنم رکلام میکنم همین کار از من معاش میتین شروع اینا الله برکت میده
من بسیار محل در ефір برای کی دست میشم که برای کی неправильно نشون داد. این دست چپ و وقتی که شما تماشا داشت شما که راست اتاک راست ایه جوی چپانه در این پیشتگی خیر کلی اخی بابا سلام علیکم و رحمت الله. علیکم салом ва рахматуллоҳи ва баракатуҳ. Второе место деньги не получает, пожалуйста, помогите. Второе место, кто не дал вам деньги, откуда? Ребята, давай на русском чуть-чуть буду говорить. Если вы где-то начинаете работать, кто-то вам предлагает хорошую работу, вы о деньгах сразу не думайте, ребята. Только, пожалуйста, сначала договор заключайте. Не торопитесь. Вы без работы никогда не остаетесь. Если вы хороший мастер, если вы своей работы хорошо знаете, что вы выполняете 100% то, что вам дают, вы договор заключаете. Без разницы, 100 тысяч обещают. Да, по-человечески можно. Брат, сделай Адам, не переживай, брат, сделай. Нет. Договор всегда надо. Договор заключаешь, вы хорошо защищаешь сначала себя, свой деньги, свой риск, свой день, свой время, свой труд, который вы тратите. Бой Фаридун рӯзи панҷумеша 5 боец мезана. Билетҳоро зарар набихари бачаҳо. 5 боец мезана. Бихари билетҳоро ки пага рӯз наге бобоҷон каба накани. Фарқуш чӣ бо паҳот бухур дар шиками худ мехӯрӣ. Хай шумо хел стари волк, шумо хел фикр дорем. Бародар диди ҳозир хес гуфте ба даст чап хӯрасед. Салом алейкум бародаро. За неправильную парковку пришло штраф 150 тысяч рублей. Штраф омад. Чӣ хел исправить кунам ки медонам ёрдам кунед. Если у вас штраф 150 тысяч, это обман, может быть какое-то мошенничество, лучше идите найди какой-нибудь хороший юрист, который я не знаю, либо какой-нибудь хороший адвокат, чтобы он исправил этого момента, и откуда пришел штраф, кто написал все этого, он найдет. Мы так просто не сможем. Билет куҷо бухарем? Ҳамин сайти имена бинед, қати баха инстаграми мана баха ҷалол қати ҳастем, да ҳамунҷа ҳамаш навиштагиаи Широнар ки мақсад чӣ хел мешавад. Бачаҳо шумо 100 лайк намондед. Не акарно штрафи гаи фаҳмидам. Гаи бра бугу неправильно кардам. Ҳоҷи ҳардмон ба мезанем беном ковоем. Ман ба ҳеҷ кас намезанам. Оли ман навом машқ карестам. Дисторо бинед хеле зушта. Оли навом машқ карестадам. Я одама лат карданем. Барои он қамаш дорам тамом. Ман фақат ам одама бояд лат кунам, машқ карестам. Ман ба ҳеҷ кас намезанам. Ман одама лат мекунам, халос. Машқ карестам баба. газон ва парковка кардем, лекин газон набуд. Уҷа балота буд. Фаҳмидам охи яками нирӯз ки мебинанд ҳар кор мекунанд. Бисёр чизое ки дар яки эфир гуфта намешавад. Бобоҷон мускулот ранги мускулои брюслиан. Медонам бача ҳай ба як нишон додан иҷоя мускулом нормал, бача нормальный мускула там всё нормально. Аке бобоҷон мӯи сарма чӣ кати гап занем. Рақамҳои мӯи сар бародаро дар ин поён ҳами элиф хоҳар навиштаги дар ватсапи мо нависе. Ҳамаш навиштагиан Широнар. бародаро хеле шукр карем тӯли ака худо фуад бисе саломат боше. Хеле ҳамҷа тӯли 1.5 соати суҳбат дорем. пано ҳақту ба худо вақти пешин ишдаи намози пешина бихонем. боз яташ медора мега ки бача чӣ намозтан бихонем вақти намоза бихонем. бо чақчақ мекунем. Аллоҳ баракатон. Ягон паси бланди гуфта бошем бахшиш. SMS кард мета ҷавоб нагуфта бошем бахшиш. Саломи кард мета ҷавоб нагуфта бошем бахшиш. Аллоҳ хайртот диҳад. Парвардигор ҳамаи моро ба рост ҳидоят кунад. Ҳасби Аллоҳ ва ниъмал вакил. Ассалому алейкум ва раҳматуллоҳи таъала ва баракатуҳ. Раҳмат апа Элиф ҷон.